السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته، وأهلا وسهلا بكم. رجعنا لكم اليوم بفيديو جديد. اليوم راح نعمل تزيين كيكة بابا نويل، وجه، بما أنه السنة الجديدة على الأبواب، عساها سنة خير وصحة وعافية على العراقيين أجمع يا ربي، وصحة وسلام وأمان. بالبداية خلي نبدي نسقي الكيكة. هنا أنا محشيتها وكاملة، بس مجرد ما أسقلها، وأفضل تسقلونها مو بالسباتولا رأسة مباشرة، لازم تخلون الكريمة بكيس غذائي حتى تقدرون تسقلونها عدل، وبهذه الطريقة تقدرون تسقلونها عدل. هاي الشفرة مطلوبة بالسقل، ضرورية جدا ضرورية، أنا صراحة ما أستغنى عنها. الكيكة ما تحركوها، تحركون بس الستان وتظل ايدكم واقفة، والزايد مالت الكريمة تطلعونه بهذه الطريقة. وهنا كملنا السقل مالتها. عندي هنا توفي، يعني كلش قليل، تخلون نص خاشوقة أكل، حتى أسوي الوجه مال بابا نويل. لون الوجه أخلي كريمة خاشوقتين ونص خاشوقة توفي، يطلع عندي هذا اللون. راح أخليه بهذا الشكل. هذا انطاني لون البشرة، لون الوجه. هنا أنا عندي كريمة، وهذا لون الأحمر راح أضيفه على الكريمة حتى ينطيني اللون اللي أريده. انتو حسب اللون اللي تردونه تحددون. تخلونه بكيس غذائي. وتقصون طرف الكيس الغذائي مثلث بهذا الطريقة. تخلون القصة لي فوق بهذه الطريقة، تسوون الكبوس مال بابا نويل. هنا أنا عندي فورمة النجمة مثل ما تلاحظون، راح أسوي القدلة مال بابا نويل. واللحية همه. وهاي الكركوشة. هنا أنا راح نسوي العيون. هنا أنا خليت مروار أسود حتى ينطيني اللون العين بهذه الطريقة. وهنا أنا راح نسوي الخشم والشوارب. هاي كلها فورمة النجمة. وهنا أنا انطاني الشكل الوجه. هاي هنا عندي كريمة مخففتها شوي، سويت الحلق. وهذا مروار أسود حددت الحلق بيه. وهنا كملت كيكة بابا نويل. إن شاء الله يكون أعجبكم الفيديو، وإذا أعجبكم الفيديو شاركوا بين الأصدقاء. وإن شاء الله سنة خير ومحبة وصحة وعافية عليكم يا ربي، والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.